ناظرین، تہاݙے سامݨے عثمان شانی حاضر ہے، جیں کوں ڄاݨدا کوئی۔ ساݙے کولوں ہک بزرگ آ ڳئن، ایندے کنے انٹرویو گھنسوں کہ اے بھئی کیا فرمیندن۔ اساں جی تہاݙے کے انٹرویو گھن سڳدے ہیں؟ انٹرویو تے گھن سڳدے ہو، میݙی ہک شرط ہے، میکوں نوکری ݙیسو؟ اچھا جی، اے آہدن سئیں، اساں ویندے پئے الٹراساؤنڈ کراوݨ، ساݙے جیڑھا نا پیٹ اچ کوئی تکلیف ہے، ڈھڈ ودھ ڳئے، کوئی ہوا شوا دا مسئلہ ہوندے، ایں واسطے میں اٹھ تے ٻہہ تے تنگ تھینداں، کچہری اچ وی تنگ تھینداں۔ تے ݙیہدے ہیں ہݨ ویندا پئے الٹراساؤنڈ کراوݨ، ایکوں ڈاکٹر حکیم کیا فرمیندن۔ اچھا لالا، ایں کوئی عید دا مسئلہ ہے، ہݨ کوئی عید دی تیݙی کیا تیاری ہے، ایں بارے ساکوں ݙسیں ہا۔ میݙی عید دی زبردست تیاری ہے۔ پٹکا گھنݨے، جوڑا گھنݨے، جتی گھنݨی ہے، لنگی گھنݨی ہے، ول رومال گھنݨے، زبردست شاپنگ کریسوں ٹک ٹک کے۔ اے ناظرین، اے آہدے ہݨ جوڑا ݙاندے دا گھنݨے، اوکوں ذبح کرݨے، ہک ݙو دنبے ہن، او ذبح کرݨن۔ اے عید تاں سیویں دی ہے، ایکوں اتنا نہیں پتہ کہ اے دنبے تے اے ݙاند اتھاں نہیں کوہیندے۔ تے اچھا، اوندے بعد لالا توں کیا ہݨ، کیا مزید تیاری ہے؟ مزید تے مزید تے مزید تیاری ہے۔ ہاں لالا، اے آہدے ہݨ میں او ݙاند کوہݨ واسطے قصائی دی میکوں ضرورت ہے۔ اوندے بعد اچھا لالا، تساں ہݨ قصائی کوں کیا پاوے ݙیسو یا کیا اوندے نال تعاون کریسو؟ اوئے دماغ خراب ہے، میں تیکوں شاپنگ دا آکھیے، میں تیکوں اٹھ دے پاویاں دا کائنی آکھیا، نہ ݙنگر دے، نہ بھیݙ ٻکریاں دے پاویاں دا آکھیے، میں شاپنگ دا تیکوں آکھیے۔ دماغ ہی خراب ہیوی۔ ناظرین، او آہدے کہ میں پاوے وی ݙیساں تے نال چمڑا وی ݙیساں قصائی کوں۔ اے نہیں پتہ ہݨ چمڑا کتنا ݙیندے۔ اوندے بعد اوجھری وی آہدے ݙیساں۔ اچھا، عید دے ݙوجھے ݙینہوار دا کیا پروگرام ہے؟ اچھا، تے عید دے ݙوجھے ݙینہوار دا کیا پروگرام ہے تہاݙا سائیں؟ عید دے ݙوجھے ݙینہوار دا پروگرام اے ہے، دوستیں کوں ملسوں، بیٹھک کریسوں، خوشی منیسوں، ولا مقصد ہے اپݨا شہر بازار، شاپنگ وغیرہ، دل کوں رہیسوں۔ اے ناظرین، ہݨ اے آہدے کہ عید دے ݙوجھے ݙینہوار اساں پہلے ݙینہوار تے بلی ٻکریاں تے دنبے کوہسوں، ݙوجھے ݙینہوار اٹھ کوہسوں، ولا وݙے جانور۔ اے ایکوں نہیں پتہ کہ اے عید سیویں دی، اے عید قربانی سمجھی ٻیٹھے، ول وی ایندے ذہن اچ نہیں آندی کہ یار اے عید قربانی تے نہیں، اے تے سیویں والی عید ہے، تے روزیاں والی مٹھی عید ہے۔ حالانکہ عید دے ݙوجھے ݙینہوار اے اٹھیں دی تیاری ہے بھئی، او ذبح کرن، کوئی ݙاند، کوئی ایویں سمجھ، اے سمجھ کوں اے جتنی ݙیکھو نہیں ہوندی کہ حالانکہ ایندے دماغ دے وچ کوئی ہوئے۔ اے عید خوشی دا موقع ہے، اے ہݨ ایں موقع تے چھرے تے کاچاں تے اے چیزاں کھلائی ودے، حالانکہ ایکوں نہیں پتہ کہ یار اے عید مٹھی ہے، سیویں دی ہے، اتنی ایکوں نہیں سمجھ کہ یار ݙیکھو حالات تساں انہیں دے۔ ہاں یار، اے کیا سیویں والی عید ہے؟ ایندے تے تساں ٻکرے تے ݙنگر تے اٹھ اے کیوں کوہندے ہو؟ کوئی پاگل تے نہیں تھیا ودا، کوئی بھلچرو تے نہیں وی پھریا ودا سر اچ، کوئی پیتی تے نہیں ودا۔ میں تیکوں کیلے آکھے ایندا، ٻکریں دا، دنبیں دا، اٹھیں دا، منجھیں دا، کیلے آکھے میں تیکوں؟ بے وقوف ہے، میں بے وقوف بݨائی پئی توں۔ اے تے سیویں دی عید ہے، ماہ رمضان دی عید ہے۔ ݙیکھو مرگا، اے ہݨ ماہ رمضان ہے، پی کے تے آیا ٻیٹھے۔ اے ہݨ خبر ہے کوئی نشے اچ ہے، پتہ نہیں کیا ہے۔ ماہ رمضان وچ لحاظ کائے نہیں کہ یار، او آہدے ہݨ آہدے وی ٻیٹھے ہیں کہ عید سیویں دی ہے، اے اللہ ہدایت ݙیوے انجھے لوکاں کوں۔ لہذا ݙیکھو تساں حالات۔